السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ اور تمام علماء کرام سعادت نظام سوشی جوان رحمۃ اللہ چکلا ماما مسلم جو وچنا تانسی موضوع چمینیت پا توحید اور نورباشیت جو وانا نورباشی نگاہ نو توحید پچین دے وچنا توحید باب تفعیلی مصدر جو وانا خدا چک چھسپا چکفار اشین دے عقیدہ یقپا یعنی خدای ذات پو اینو شریک مت اب توحید کی قسم نیسو جو چک پو توحید ذاتی چک پو توحید صفاتی صفات پونینا چک پو صفات ذاتی چک پو صفات فعلی جو انو خدای ذات پسند چک دے جی عقیدو انسا خدای صفات پون انسا زائد بر ذات من زائد بر ذات سوندن انسا صفات پو خوان انسا چک ذات پو خوان چک ونگس لازموت ونان دویت لازموت دو پر خدای صفات ساما صفات ذاتی اور صفات ثبوتی ساما عین ذاتین دوی کا قضا یقپو جو سان ایک نو توحید چکن جو ایک پو توحید فعلی جو ونا صفات فعلی نو جسے خدای فعالیت خدای فعل پینو یا سو شریک مت جو لذت جو توحید فعلی ایک پو yang توحید تینو معمول توحید اتا ربوبیت یا توحید اتا عبادی توحید عبادی نو خدای ذات پو لا الہ الا اللہ ونا خدای ذات پو مت پاس چل بل بیو بیان سو مت ونا چل خان ذات چکتر ون خوان چل بل لائکن جے ون خدا نیس لاف چل با دوسرا عیسائیوں سے کھونگی عقیدہ جو تسلیس سے قائد خدا سمجھ دے ون کھونگی دے خدا سم کو لا چل بل پو الگ الگ ون جی انداز پو اسلامی نظامت کی توحید عبادی ون خدای ذات چک لاف چل با ایاک نعبد و ایاک نستعین ونا خدای ذات چک لا چل بت پو ونا دوسرے مہم پو عام طور پر دوسرے مسلمان کنی نا اکثر پوسی نادان بیت پیتراس پو توحید فعلی نو نادان اعتراض بنی پین وچنا پیغمبر کن علمون یا اولیاء کن نادان سے توسل بت کھوئیں کنا مادان لنت لن کھوئیں سے جو شرک اندر وچنا جو شرک انا میں نظبت پہ انشاءاللہ تعالی ناتان جو توبت جو وانا ناسان توحیدی دلیل پوسان یدو دو نادان حسکنا انتا بیان بیان بدیا یا جو السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔